إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا حبيبنا نبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار قال الله سبحانه وتعالى في كتابه العظيم والفرقان الحميد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وَإِذَا حَكَمْتُمْ بَيْنَ النَّاسِ أَنْ تَحْكُمُوا بِالْعَدْلِ إِنَّ اللَّهَ نِعِمَّا يَعِظُكُمْ بِهِ إِنَّ اللَّهَ كَانَ سَمِيعًا بَصِيرًا وَقَالَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ لا تقوم الساعة حتى يأخذ الله شريطته من أهل الأرض فيبقى فيها أجاجة لا يعرفون معروفا ولا ينكرون منكرا أو كما قال عليه الصلاة والسلام اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا والنور أبصارنا وشفاء صدورنا اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا وافتح لهم فتحا مبينا وافتح لهم فتحا كبيرا وافتح لهم فتحا عظيما اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عن من سواك اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي
ربنا تقبل منا إنك أنت السميع العليم. نا أهل کو حاصل ہے کبھی قوت و جبروت، نا اہل کو حاصل ہے کبھی قوت و جبروت، ہے خوار زمانے میں کبھی جوہر ذاتی، ہے خوار زمانے میں کبھی جوہر ذاتی. ہاں ایک حقیقت ہے، ہاں ایک حقیقت ہے معلوم ہے ہم سب کو، ہاں ایک حقیقت ہے معلوم ہے ہم سب کو، تاریخ امم جس کو ہم سے نہیں چھپاتی، تاریخ امم جس کو ہم سے نہیں چھپاتی. اما بعد، حمد و ثنا، تعریف و تمجید و تمہید، تسبیحات، تحلیلات، بزرگی، برتری، تذرت بجر، تسوحدہ لا شریک، معبود برق سند خاطر، یا سندس دست قدرت اس اندر یمی کائنات و نظام مزمر چھو، اور بیشن درود و سلام بے شمار تلا تعداد بالعموم امت مسلمہ اور بالخصوص ثانی طرف یمی جماعت کی طرف اسن آخری و تحاوق است آخری رہنما، ام آخری رہبر تا آخری امام چھی، اور یہند نام مبارک چھو حضرت محمد صلی اللہ علیہ وسلم. اور ابتدا سے اندر چھو اس بدست دعا کہ اللہ تعالی کرن سالم درود و سلام پرن قبول، اور بنائی انسان خاطر اور دنیا اس اندر تے آخرت اس اندر تے نجات ذریعہ نجات سامان. آمین ثم آمین یا رب العالمین. مینو ٹاٹو تو مینو عزیزو، ات پٹ بہ گزشتہ جمعہ اندر تے تہ برونٹ کن عرض داس سبدوس یہ ونت کہ اللہ تعالی چھ انسان پید کورمت، مگر یہ کور نو رب العالمین بغیر کن مقصد پید کین. ات پٹ قرآن مجید چھ افا حسبتم انما خلقناکم ابسا، اے لوکو تہ ما چھ یہ گمان کہ تہ کرنو رب العالمین پید اتھے پٹ بے بنیاد بغیر کن مقصد، نہ اللہ تعالی چھ انسان مقصد اس مطابق پید کورمت. اگرچہ اس چھ وچان اللہ تعالی کوری انسان پنی عبادت کرن خاطر تی پود، پھر قرآن مجید چھو وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ انسان تے جن کورن میں پد سوائے اخ مقصد زانی تیتنس رب العالمین بیان کران کہ یم کرن مین عبادت.
اور عبادت سوت سوت چھ رب العالمین ایسے ذمہ دار تہ ٹھہراواں اللہ تعالیٰ بنو یہ انسان ذمہ دار اور یس ات ذمہ داری اندر کامیاب گو یہ ذمہ داری انجام دنس اندر کامیاب گو ازانین تاسند آخرت کو رب العالمین کامیاب اور میانو ٹاٹھو تو میانو عزیزو یہ گیسے زانون کہ اللہ تعالیٰ چھس ذمہ دار بنائم ات پٹ اکس مشہور حدیث مبارکس اندر اس حدیث مبارک حضرت امام بخاری اور حضرت امام مسلم تہ اونمت پنن کتابن اندر یعنی یہ متفق علیہ کہ تمو فرمو الا کلکم راء وکلکم مسئول عن رعیته الاگو حروف تنبیہ یعنی خبردار تی ساری چھو رب العالمین پہل بنائم رائن چھ ونان پہلس یعنی اس جبس سیت سیت پکن وول جبک نگران آسان جبس نگرانی کرن وول امس ونان پہل بیان کرک تی ساری چھو رائن امسی پہل سند مانن یعنی ات پہ ذمہ دار آسان چھ یہ پہل پن جب اتھے پھنو تی رب العالمین پنن ذمہ داری مطابق ذمہ دار بنائی کلکم رائن یعنی تو چھو ساری ذمہ دار بنائی مت حضرت رب العالمین اور یہ تو وکلکم را وہو مسئول عن رعیته اور تہ سارنی پنن ذمہ دارین مطابق پرچن یمن ذمہ دارین سیت کس امانت داری ہن برتاو کرو تہ کلکم رائن اچھ ساری ذمہ دار بنائی مت حضرت رب العالمین یہ چھ انسان آمت بے غرض پید کرن کی ٹاٹھ اور اس ذمہ داری ہند بوجھ تل ذمہ داری احسن طریقس اندر انجام دی امس ونو انسان ٹاٹھو اور اس ذمہ داری نش چلان چھنا امس انسان ونان تھی وچو یت حدیث مبارکس اندر کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک تی ساری چھو ذمہ دار اور ام پت کر کیچن متعلق وضاحت فرموک فل امام الذی علی الناس رائن
وهو مسؤول عن رعيته. فرموك امام یعنی امیر تہن زٹ تہن سربراہ اس تہند قوم سربراہ تہ زٹ آسی فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک یہ ذمہ دار پنس ریاس متعلق امس پہ لوکن ہن ذمہ داری آئند سپدان امس یہ پنس عوامس متعلق پرچن زٹھ امیر المومنین آس سربراہ آس زٹھ آس بنومت فرمو حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک امس یہ پنس عوامس متعلق پرچن کہ یم ذمہ داری چن متعلق آس تم اندر سے کامیاب گوکھا کن نا تم ذمہ داری چ احسن طریقس اندر انجام دستا کن نا بیان کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ ذمہ دار اگر کینچن طبقن متعلق یت حدیث مبارکس اندر وضاحت حضرت پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم سری ذمہ دار یعنی منصبس پر بہت اقتدارس پر بہت ام پت یہ ذمہ داری احسن طریقس اندر نباؤن بیان کر پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم امس امیرس امس زٹھس ہی ات متعلق پرسن تھی وچو میانو ٹاٹو تو میانو عزیزو اس جٹھن کران کہ یہ اقتدار کت کن کرو حاصل اس تگدو تو کوشش کران اس سربراہی یہ اقتدار یہ زشر کت کن گیسے ایسے حاصل مگر ٹاٹو یہ ذمہ داری نباؤن خاطر پت تیار آسان امشنا علامہ اقبال تی کران بیان نا اہل کو حاصل ہے کبھی قوت و جبرو ہے خوار زمانے میں کبھی جوہر ذات یہ حکان ممکن سپد اخ نا اہل غیر ذمہ دار سے بعض اوقات یوان یہ ذمہ داری دن مگر تمیک انجام کیا چھو آسان یہ عزت والن بے عزت کران یم زی عزت شہری آسان چھو ٹاٹھو یہ تہندس عزت تہندس حرمتس تہندس عصمتس پامال کر گڈنک طبقہ کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک زٹھ امس زٹھس یہ اس زٹھ بنومت آس امس یہ ذمہ دارین متعلق سوال کر امی وچھو تو میانو ٹاٹو تو میانو عزیزو تاریخس اندر کتیا چیم واقعات کہ قرون اولاس اندر اگر اس بچان چی
یوز جھوٹ اوس بنان امیر اوس بنان یہ اوس پانس تصور کران بچس عوام خدمتگار بچس عوام خدمتگار مجھے ذمہ داری مئی پگہ عوام الناسس متعلق سوال کر امی وجود حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یم سات ذمہ دار بنان تاریخن واقعات سنہری سیاہی ست لکھ اور تھکن لائق اسلامی تاریخ چھے تھکن لائق بعض اوقات ہے کہ غیر ذمہ دارس یہ چیز حاصل گسیت مگر شنو آسان عوام الناس خطر تھیکی حضرت عمر رضی اللہ تعالی عنہ یم سات ذمہ دار بنان یم سے زانان کی بیان کور حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کہ فل امام الذی علی الناس رائن وہو مسئول عن رعیته ہے یہ زٹ یہ امام امیر المومنین سربراہ زٹ یہ ذمہ دار عوام الناس متعلق امس یہ ابن عوام الناس متعلق سوال کر امس یہ پرچنی ریاس متعلق کہ چون برتاؤ کت روت ان سی کیا یہ حقوق ہکتا ہے پور کرت کن نہ زانان حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور امیش تاریخ کن یمن اوراقن پیٹ یہ چیز قلم بند کرن آمد کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس تختس پر بہمان کے تم زیادہ تر پسند کران زمینی سطح پر روزن خطر یلی وفد اس امام سمخن اہل کتاب ان طرف تمن اس پنی جائی گسان یہ رائے کہ حضرت عمر آسی سانین بادشاہن پیٹ بڑن بڑن محلن بڑن بڑن تختن پر بہت مگر پتہ یم سات وچان حضرت عمر اوس رضی اللہ تعالی عنہ آسان کن میدانس اندر گردت میچ پر بہت کیاز یم تصور کران کہ زٹ آسد چھے آس عوام الناس خدمتگار یاد گونا سرسی الد بدل اگر اس تاریخ مطالعہ غور و خوض سان کرو یم سن اسلاف چھے یم اس ام ذمہ داری نش چلان یم اس پت روزان یم اس سربراہ بننے خطر تیار گسان امیر بننے خطر تیار گسان زٹ بننے خطر تیار گسان یم چلان ات نش یہ سانین اسلافن ہند رودمت طریق یہ زانت کہ اس نے ہکو نہ یہ ذمہ داری سنبھالی مگر ازک مسلمان چھو یہ حاصل کرنے خطر زمین و آسمان اکٹھ کر حضرت فاروق اعظم رضی اللہ عنہ زانان
کہ بہ آمت عوام ناس سربراہ بناون مگر بہ خدمت گار بہ ذمہ دار آمت بنا مے یہندس اکس اکس چیزس متعلق سوال کر امی حضرت عمر رضی اللہ تعالی عنہ آسان دہس تو راتس عوام الناس کن مسائل اندر مشغول تیس بوزمت بکر یاد حضرت عمر رضی اللہ تعالی عنہ تت رات چی تاریخ اندر یم سات سو اکسو بزرگ ترین سو زین اخ وچھن بڑ موج وچھن یو سہراس اندر ویرانس اندر چول زل تات پیٹ کام بان تھوت شرین نندر اس پاوان اور یم شور اس ودان یمن اس بوچ لجمت میانو ٹاٹو تو میانو عزیزو یم سات حضرت عمر رضی اللہ تعالی امس بڑ ماج نش واتان چھو امس سپدے مخاطب تم شر کیا ودان کال پہ فاق فرم سکون چھن کھین چین دان یا چل پہ کیا لگت آب تھوڑی آب بہت تسلی دیوان تسلی بس تسلی دیوان کہ یہ آب یہ سن گھ بت گھ تیار یہ کھین چین گھ تیار یہ چل پہ لگت بہ دمو تی بہ دان یتس کالس نندر پی نت اندر آب ذمہ داری ہند احساس کت وچو انفرادی سطحس پہ اجتماعی سطح تان رب العالمین یہ انسان ذمہ دار بنوم اور اس انسان ذمہ دار نش چل اس نے ذمہ داری مکمل ہک کرت امس ہکو نہ انسان ونت میانو ٹاٹو تو میانو عزیزو ام پتہ یہ بڑ موج مخاطب سپدان یہ نا آشنا امس خبر یہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اور یہ دبان نس ام سات قیامت محشر کس میدان اس اندر رب العالمین حساب و کتاب لاگ یم سات عدالت قائم گچ تت عدالتس اندر کرب مقدم حضرت عمر رضی اللہ تعالی عنہ خلاف اور بکر مقدم اللہ تعالی سنی سات عدالتس اندر کہ اس اس آسان حضرت عمر سندس دورس اندر فاقے میانو ٹاٹو تو میانو عزیزو کت کرو اس اسلام تو ایمان الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ اللہ تعالیٰ چھ قرآن مجید اس اندر بیان کران کیا ون تہ آو نا سو وقت یہ وقت کر یہ تیل کیا ون تہ آو نا سو ساتھ با ایمانن پیٹ ان تخشع قلوبهم لذکر اللہ
کہ تہند دل کیا کانپن خوفن تہندس وجودس کیا وات تھر تھر اللہ تعالی سند ذکر یعنی ہمو اسلام کیو رموزو سے ایمان کیو تقاضو سے ہمو ذمہ داری سے یہ ذمہ داری وچت کیا ونت چھنا با ایمان ہن ہن دل کانپان ہمو تقاضو سے تم کر حضرت رب العالمین امس نا بوڑ چیز انسان سندس وجودس اندر گھس آسن خشیت اللہ انسان ہکی ذمہ داری احسن طریقس اندر نبھوت مے پیو گڈ ذمن یاد غالباً حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہما مختلف طریقن عام فرمان یم سات تقریباً شیٹھ وری عمر مبارک ووت حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سبس اتنات ات سہراس اندر اتاپ کس دوب کس شدت اس اندر یہوی اس اونٹس پکناوان فرمان ارق سرسی بدنس پہ لباس پہ لبن یوان حضرت عمر سندس رضی اللہ تعالی اور حضرت عمر سو ذات رضی اللہ تعالی عنہ یمس اللہ تعالی سن طرف الہام و سبدا ان ونی وحی نا الہام چھ ہکان رب العالمین ترویت فرمان صحابو کر باقیو صحابو کر عرض اے عمر رضی اللہ یا تاپس یا شدت کس تاپس اندر یا سہراس اندر یہ اونٹ یہ کٹ پر چھپکنا وانتوی فرموشے اس بیت المالک اونٹ اس بیت المال اندر چلم اس عوام کا اساس فرمان بو سن گمت یہ اونٹ رٹ فرموس اس کر جاؤ حکم اس گچھو یت بزرگ یت شیٹھ وور چ وس اندر ام سات ارجی تے ون کمزور گم چ نظر اندر تے فرق گم کمزوری چ لاگر سبدان چ انسان چ نہ فرموس اس کر جاؤ حکم مگر حضرت عمر رضی اللہ تعالی عنہ بعض موقع پر لکھت امس اونٹ سو زخم تے گم ات ریگستان اندر صحرا اندر اتاب کی شدت اس اندر اوس ات زخمس پہ مرہم کرام حضرت فاروق اعظم رضی اللہ تعالی فرموس حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرموس حکومت چھ مین حکومت چھ غلامن ہنس سوال سبد میں سوال سبد محشر کس میدان اس اندر یم سات صبح میں پرچنی اے عمر ام بیت المال اندر اخ اونٹ غائب گیو سو اونٹ کت گیو جواب کیا دی تم سات حضرت فاروق اعظم رضی اللہ تس اونٹ سے او زخم لگمت تس اونٹ سے اس داد وچمت تا دگی کیا علاج کریو چ بحث دی ذمہ دار اسیت اے عمر رضی اللہ تعالی امی ذمہ داری ہند احساس کت اس کور عوام ناس کس اساسس لوٹ اقتدار ملتی مینو ٹاٹو تو مانو عزیزو اس کور عوام ناس کس اساسس لوٹ اور بیش مسلمان یہ چیز صرف اسلام ہاوی دیتمت
اسلام ورٲے وٕچھنہٕ تہِ بیٚیہِ کُنہِ جایہِ. میانیو ٹاٹھیو تہٕ میانیو عزیزو، یہِ چھُ سُے عمر رضی اللہ تعالیٰ عنہ. ییٚمہِ ساتہٕ أمِس بوجھ ماجہِ ہُنٛد یہِ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بوزان چھُ، ان تخشع قلوبهم، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سُنٛد دِل کانپیو. یِمن اوس علم الیقین، یعنی علمی یقین گژھنہٕ پتہٕ اوس یِمن عین الیقین گژھان، زن ٲسۍ یِم چشمو سۭتۍ وٕچھان، یعنی زن اوس حضرت عمر وٕچھان کہِ یہِ زٔنۍ چھےٚ مےٚ اللہ تعالیٰ سٕنٛدِ بارگٲہی اندر مقدم کران. الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ، کیا وُنہِ آو نا ایمان اننہٕ پتہٕ یِمن با ایمانن پٮ۪ٹھ سُہ وقت کہِ یِم کھوژہن حضرت رب العالمین سٕنٛدِس بارس منٛز. ییٚتہِ گوٚو بعض موقعن پٮ۪ٹھ ایمانُک تہٕ اسلام لباس لٲگِتھ اسلامی اساسس لوٗٹھ کرنہٕ. میانیو ٹاٹھیو تہٕ میانیو عزیزو، یہِ چھُ اسہِ اسلام ہیٚچھناوان پریکٹِکلی. وِجنری صحاب اوس حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. فرموس بصراہس اندر تہِ اگر کٲنٛسہِ اونٹس، کٲنٛسہِ جانورس کانٛہہ تکلیف واتہِ، مےٚ چھُ حدشہِ کہِ حضرت رب العالمین پرٛژھِ مےٚ محشر کِس میدانس اندر تس جانورس متعلق. قاتلن کیاہ وَنو أسۍ؟ یِم بازار گرم کٔرۍ. میانیو ٹاٹھیو تہٕ میانیو عزیزو، یِمن کیاہ وَنو أسۍ؟ أمِس چھُ احساس ذمہٕ دٲری چھُ أکِس اِنسانس اندر لازِمن آسُن ضروٗری. یا ایھا الذین آمنوا علیکم انفسکم، انسانس چھُ علیکم انفسکم، امیُک مفہوم چھُ بعض مفسرو بیان کوٚرمُت، علیکم انفسکم یعنی ژےٚ پٮ۪ٹھ چھُ پنُن نفس، تۄہہِ پٮ۪ٹھ چھِ پنٕنۍ نفس، یعنی تُہنٛدٮ۪ن نفسن پٮ۪ٹھ چھُ اللہ تعالیٰ ہن ذمہٕ دٲری عائد کٔرمٕژ. تُہۍ نہ چھُو نہٕ یوں ہی آمٕتۍ یتھ دُنیاہس اندر. افحسبتم انما خلقناکم عبس، مےٚ چھُ وَنو تُہۍ بے غرضہٕ ژھۄٹھ، مےٚ فٲیدٕ یور أنۍمٕتۍ کیٚنٛہہ، غٲر ذمہٕ دار بنٲوِتھ یور أنۍمٕتۍ کیٚنٛہہ، مےٚ چھُمو تُہۍ ذمہٕ دار بنٲوِتھ. اور أکِس ذمہٕ دٲری مُتعلِق آسہِ سوال حضرت رب العالمین سٕنٛدِ بارگاہِ. کُلکم رائع وکلکم مسئول عن رعیته، سٲری چھِو ذمہٕ دار، سارنٕے یِیو پنٕنہِ ذمہٕ دٲری مُتعلِق پرٛژھنہٕ. اور گۄڈنیُک فل امام الذی علی الناس راع، گۄڈنٮ۪تھ یہِ أمِس امیٖرس، أمِس زِٹھِس، أمِس امامس پرٛژھ، ہے وَن سا عوام الناسس سۭتۍ کیاہ کوٚرُتھ؟ میانیو ٹاٹھیو تہٕ میانیو عزیزو، بہٕ اوسُس عرض کران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چھُ أمِس ماجہِ ہُنٛد یہِ وَنُن، یہِ چھُ أمِس گابراوان، یہِ چھُ أمِس تھر تھر وجوٗدس تُلان. اور اَمہِ پتہٕ چھُ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ؤلۍ دور تُلِتھ بیت المالس کُن رُخ کران. اَتہِ چھُ حضرت اسلم آسان، یِہُنٛد غلام، یِمن چھُ یہِ ماجرٕ بوزناوان. ووٚنمَس اسلم صٲبا، یہِ حالات
یہِ واقع گوٚو پیش حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سۭتۍ، وۄنۍ کر فلٲنۍ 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 چیٖز یہِ کر تیار، اور امہِ پتہٕ چھِ أکِس بُہرِ دۄن بُہرٮ۪ن اندر خردو نوشِک سامان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تہٕ اسلم صٲب اتھ اندر بران، اور پنٕنٮ۪ن شانن پٮ۪ٹھ چھُ تُلان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ. یُس کٲنٛسہِ ہِنٛدِ سختی ہُنٛد احساس، کٲنٛسہِ ہِنٛدِ بچہِ ہُنٛد احساس، کٲنٛسہِ ہِنٛدِ عزت تہٕ وقارُک احساس، آز کیٛازِ چھِ أسۍ بے عزت گژھان، آز کیٛازِ چھُ اکھ عزت وول وَنان ہے میون عزت آو پامال کرنہٕ. اچھا اکھ وجہ یہِ تہِ کہِ نا اہل کو ہے حاصل کبھی قوت و جبروت، ہے خوار زمانے میں کبھی جوہر ذاتی. نا اہل غیر ذمہ دار آسہِ ذمہ دار بنٲے، امیُک نتیجہ چھُ نیران یہِ چھُ عزت والٮ۪ن ہِنٛدِس عزتس پامال کران، یہِ چھُ زی عزت شہرین ہِنٛدِس عزتس تہٕ عصمتس لُڑپار کران أکِس تہٕ بیٚکِس رنٛگس منٛز. اور حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ چھُ پنٕنٮ۪ن شانن پٮ۪ٹھ تُلِتھ نیران، اور حضرت اسلم رضی اللہ میٲنِس وننس کُن تھٲیزیو پنٕنۍ ذہن مبزوٗل، حضرت اسلم چھُ ونان اے عمر یہِ حظ تُلہٕ بہٕ چھُس تُہُنٛد غلام، چھُ کیاہ چھِ وابستگی آسان اللہ تعالیٰ سٕنٛدِس اتھ کلامس سۭتۍ. دوٚپُس اے اسلم مقدِم چھُ مےٚ گژھن وول. دوٚپُس قۄران مجیٖد چھُنا بیان کران لا تزر وازرۃ وزرۃ اخرى، یا بیٚیہِ جایہِ لا یحمل منہ شیئا. دوٚپُس قۄران مجیٖدن کوٚر بیان لا تزر وازرۃ وزرۃ اخرى، قیامت کہِ دۄہ ہیٚکہِ نہٕ کانٛہہ کٲنٛسہِ ہُنٛد بوج تُلِتھ کینٛہہ یا رسول اللہ، ما تُلہِ کٕہٕنۍ تُلہِ. ییٚتہِ فرمو حضرت رسول اکرمو صلی اللہ علیہ وسلم پنٕنہِ کورِ حضرت فاطمہ زہرا، چھُنا صحیح حدیث مبارک، لا اُغنی عنک من اللہ شیئا، امیُک مطلب کیاہ گوٚو مفہوم چھی، اے فاطمہ چون بور چون بوج ہیٚکہِ نہٕ پگاہ قیامت کہِ دۄہ تُلِتھ محمد رسول اللہ کِہیٖنۍ. سوال ہر أکِس شخصس چھُ پنُن پنُن بوج پانے تُلُن. لا یحمل منہ شیئا، کانٛہہ ہیٚکہِ نہٕ کٲنٛسہِ ہِنٛدِس بوجس تُلنس اندر مددگار تہِ ثٲبِت گٔژھِتھ. فرموس اے اسلم یہِ مقدِم چھِ قیامت کہِ دۄہ مےٚ گژھن وول، کیٛاہ ژٕ ہیٚککھا میون یہِ بور تُلِتھ؟ لِہذا یہِ بور تُلہِ دُنیاہسٕے اندر پانے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ. یہِ حظ چھِ اَسہِ اسلام ہیٚچھناوان. قتلُ غارت یِم بازار کٔرۍ أسۍ کَرٕنۍ، اَسہِ کوٚر اِنسانیتُک قتل، اور اِنسانیتٕکۍ درس دِوان دِوان کوٚر اَسہِ ٹاٹھو اِنسانیت سٲری قتل. فرموس لا تزر وازرۃ وزرۃ وزرۃ اخرى، اور امہِ پتہٕ چھِ وٕچھان أسۍ حضرت عمر چھِ رضی اللہ تعالیٰ عنہ أمِس ماجہِ نِش واتناوان یہِ سورُے، اور امہِ پتہٕ چھُ اتھ یُس یہِ ژوٚل یہِ دان چھُ آسان یہِ دان تہِ چھُ پانے پھُکاوان حضرت عمر رضی اللہ تعالیٰ. بُڈٕ موج سپدے مُخاطب دوٚپنس من انت ژٕ کُس،
نس بہ گوس سُے یم سن مقدم ژ کرن خطر تیار اس محشر کس میدانس بیچ ونا حضرت عمر رضی اللہ میں ٹاٹھو تو میانے عزیزو ام پچو حضرت عمر رضی اللہ تعالی عنہ یمن کھاوان تو چاوان اور یہ تتام بھی ہم بچ تھی ساری کھوان چوان خوش گسان چھو تو تتام چھو حضرت عمر نیرا اور بیت المال اندر چھو یہ خطر مکمل طور اخ وظیف اخ مقرر گسان فل امام الذی علی الناس رائن یو زانان حضرت عمر کہ گوڑی پرچھو رب العالمین اکی زیتھس اکیس امیرس چہکتا عوام الناس ذمہ داری پور کرت کن امی ون میں ٹاٹو سر اسلاف سلام مجھے وہاں اس بنو نے جیت ایج ہو سکتا ہے اس حقو غیر ذمہ دار بنی اور پگا اس سوال حضرت رب العالمین سن طرف محشر کس میدان سے خدا تجھے کسی طوفان سے آشنا کر دے کہ تیرے بحر کی موجو میں اضطراب نہیں علامہ اقبال دعا کران کہ اللہ تعالی ان چینس وجودس اخ سہرا یشن اسلامی سہراب چون وجود بنوئن رب العالمین اور اگر ژے گھر ذمہ دار چھ ژے بنائی نے ذمہ دار حضرت رب ال مفہوم میں ٹاٹھو تو میانے عزیزو کلکم راعین کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ذمہ دار اور یہ گو امیر المومنین یہ گو زٹھ ام پت کروک بیان ور رجل راعین علی بیتہا اخ شخص گریک زٹ مرد یہ پنس گرس متعلق ذمہ دار امس گرچ ذمہ داری اور امس ات گرس متعلق اہل خانس متعلق یہ ذمہ داری تمن متعلق پرسس حضرت رب العالمین مے کور وی نکاح ہے بل زن ہند ذمہ داری کیا ہے بچہ بل ہے پکان پانے یہ ذمہ داری احساس یہ گو غیر ذمہ دار مے ون ات حدیث مبارکس اندر کور کینچن طبقن متعلق نشان دہی حضرت رسول اکرم اور گو زٹ گو سرسی دنیا آیا کن زٹ کن ملکس آیا کن ریاست آیا ام پت ور رجل اخ مرد امس ونو تیلی مرد یم سات یہ ذمہ دار اہل بیت یعنی بیت ہی یہ پن گر ذمہ دار امس یہ پنس گرس متعلق سوال کر پنہ خاندار ہند حقوق متعلق اس کا ذمہ دار کن پن بچن متعلق اس کا ذمہ دار کن اس ان متعلق ذمہ داری تر ذمہ داری اندر کوتا گو سہ کامیاب ات متعلق پرسس محشر کس میدانس اندر حضرت رب العالمین پکان پانے اکی جائے کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموک ترے شخص سے تم یمن متعلق اللہ تعالی ہن جنتس گسن حرام ام گسن جنتس سلاست اللہ یدخلون الجنہ یم دی گسن جنتس اور تمن ترین اندر فرموک والدیوس الذی نکر فی اہلہ الخبث فرموک آخ شخص آج تم اندر سو دیوس بغیر نکر فی اہلہ الخبث
یس مکریار غلازت آس پسند کران پنس اہل عیالس تو گرس اندر ہے ات ونو اس دویمن الفاظن اندر غیر ذمہ داری ونوس نا یس نہ ذمہ دار خاندار نی اور پنن بچن متعلق پنس مالس ماج متعلق روز کی مینو ٹاٹو تو میانے عزیزو یہ زون زون یہ شخص تھی گھنے جنتس یس نا غیر ذمہ دار اور یہ تو یوت نکے فرموک والمرعت رائیت علی بیت زوجہا و ولدہ وہی مسئول مسئولت عن رعیتہ مرد سن بچ زن ذمہ دار امس خامن سن گھر بیم شر امس خامن سن فرموس یمن متعلق پرچس رب العالمین محشر کس میدان یہ زن پہ بڑ ذمہ داری عائد کران حضرت رب العالمین وچان یہ آؤ یہ رحجان تر ہے اسلام زن ست ظلم کر کیا ظلم ہے امس پرد کر اور یہ ہک گھر نیبر نیر یہ ہک معاش کم یہ ظلم امس البتہ سوسائٹی یہ ماڈرن یہ زمان تقاض کران امس ونکس زن مردس لر لر ست پکن شان بشان پکن رحجان دن مگر میانو ٹاٹو تو میانو عزیزو اللہ تعالیٰ ہن چھ یہ زن معاشی ذمہ داریو نش فارغ کرمس امس پہ معاشی ذمہ داری رب العالمین عائد کران اور امہ کھت زیادہ ذمہ داری رب العالمین امس تراوان گرس اندر امس پہ ذمہ داری پنس خاون سندس گرس ام سندس مالس اور ام سندن اولادن خاص طور پنس عزتس تو پنس عصمتس خاون سند عدم موجودگی اندر حفاظت کر بڑ ذمہ داری امس یہ معاشی ذمہ داری خط اخ عظیم ذمہ داری امس پہ فرض کران حضرت رب یہ کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم والمرأة راعية پرچس رب العالمین خامن سندس ادغرس متعلق ام سندس مالس متعلق یہ ما کرتن تے بیجا بیجا خرچ ما کرتن تصرف ما کر اسراف ما کر تھن اور وہ ولدہ ہے پنن بچن اس کا سے واتان تے کنن اس لگاؤ کہ بچہ امس خاوندس بتس یہ ہچنان اسلام پنن بچن متعلق فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم امس پرچ رب العالمین محشر کس میدان نچہ رب العالمین زانان سوری تیز مگر اللہ تعالیٰ اخ سسٹم اخوی دن کہ بعض پرش یعنی آڈٹ یت ونان یہ لاگ رب العالمین انبیاء کرام تہ یہ لاگ رب العالمین اکس ادنا سے ادنا انسان تن قرآن مجید سورہ مائدہ یوم یجمع اللہ الرسل فیقول ماذا اجبتم اللہ تعالیٰ کران بیان یم ساری یم انبیاء کرام چھ بپرسی یمن محشر کس میدانس اندر ہے ونسا یوس تی ذمہ داری میں دچمس اسمو یہ نبوت ذمہ داری ونسا ات اندر کتا گئی تو کامیاب نتی ربس خبر ہے چھناس مگر اللہ تعالیٰ چھو اکولٹی ہاو مساوات ہاو انبیاء کرام انتے پرس بھو یہ ہندی ذمہ داری متعلق التوحید اس پر کس احکام کرو حضرت عیسیٰ اس متعلق آمود علیہ السلام عیسیٰ سب کس ہوس پیغمبر چنا رب سن حضرت عیسیٰ چھوڑی زندہ اس سون یقین اس سون ایمان اللہ تعالیٰ کران بیان
بہ پرژھ عیسا صبس انت کلت للناس تکھجونی و امی الہین من دون اللہ ہے ون سا عیسا صبا چت چان ماج انت کلت للناس تکھجونی و امی چت چان ماج یعنی مریم صبن تو بیچے تا لکن وون ہے دنیا اندر یت کر جو سن عبادت میں تو مان ماج ربس چھنا نت خبر عیسا صبن ما وون ہے ماز وون اللہ تعالیٰ زان عیسا صبن کس پہ ذمہ داری یہ کت کن نبو تم ات اندر کت کن کر تمو اماد امانت داری ہند تقاض مگر آڈٹ یوتان پرشن تعلق اللہ تعالیٰ کران بیان عیسا صبس پہ ہے چان ماج وا لکن کہ الہین من دون اللہ اللہ تعالیٰ ورائے زن جو اس معبود رب العالمین ٹھیک زان اس کور امہ قسم تقاض قومس مانو ٹاٹو تو مانے عزیزو امی کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم گرس متعلق خاوندس متعلق اور بچن و عبد الرجل رائن وهو مسؤول غلام اس ملازم اس على مال سيده امس یہ پنس مالک سندس مالس متعلق سوال یہ بنو ذمہ دار رب العالمین امس یہ ات ذمہ داری متعلق پرسن امس پنس مالک سن مال ام سند عدم موجودگی اندر ما کرو چی بے جا سر ما کرت خیانت ات اندر بیان کور پیغمبر اسلامو فرموک امس تی سوال ام پت کور بے بیان علا کلکم رائن حروف تنبیہ علا گو حروف تنبیہ فرموک خبردار تو چھو ساری پہل ساری ذمہ دار بنے مت رب العالمین اور کلکم مسئول عن رعیتہ اور اکس اکس شخص سی پنی پنی ذمہ داری متعلق سوال کر اللہ تعالیٰ اس منگو رب العالمین دین پڑھ تو بوجھ بڑ پائے عمل کرنک توفیق رب العالمین اس ذمہ دار بنائی مت اللہ تعالیٰ کرن اس پنن پنن ذمہ دار متعلق کامیاب تو کامران دنیا اندر تو آخرت اندر تے اقول قولی حاضہ و استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین ربنا تقبل منا انک انت السمیع الرحیم.